جيڪو ماڻهو موهن جي دڙي جي 5000 سالا پراڻي پرنٽ کي سرڪاري طور تي ريڪگنائيز ٿو ڪرائي ۽ يونيسڪو ۾ انهي اجرڪ کي پريزنٽ ٿو ڪرائي وڃي اتي ته هي هي ڪنگ پريسٽ کي پاتل اجرڪ آهي اهو چاهيندو ته اجرڪ ۽ ٽوپي تي پابندي لڳي. آئون ته ان ڳالهه تي حيران آهيان ته ڀئي هڪڙي نوٽيفڪيشن جي اصل معنيٰ ۽ مفهوم کي سمجهجي ته آئون اجرڪ ۽ ٽوپي تي پابندي ڇو هڻندس؟ منهنجو مقصد اهو هو ته هڪڙي تقريب ۾ آئون اتي ويس، ان تقريب ۾ اتي ننڍڙن ٻارن کي 50 ڊگري سينٽي گريڊ ۾ ٻاهر بيهاري ۽ انهن کان گلن جون پتيون پئي نڇاور ٿيون ۽ ان کان پوء جيڪي افسران هئا ان کي تحفا طوائف ڏنا پئي ويا جن ۾ ٽوپيون به هيون، اجرڪون به هيون، سڀ هيا ۽ گلدستا به هيا، بوڪي به هيا ته منهنجو اتي سوال اهو هو ته اهي پئسا جيڪي هيڊ ماستر وٽ آهن يا پرنسپل وٽ آهن ان جي اڪائونٽ ۾ جيڪي اچن ٿا ته اهي ٻارن تي خرچ ٿيڻ کپن بجاء ان جي جو توهان خوشامدي ڪلچر ڪيو آفيسرن کي پارايو ٽي او آفيس ٽي او تعلقه ايجوڪيشن آفيسر وڃي ته ان کي به اجرڪ پارائي وڃي يا ٽوپي پارائي وڃي يا ان کي گلن جون پتيون نڇاور ڪيون وڃن يا ان کي گلدستا ڏنا وڃن يا ڊسٽرڪٽ ايجوڪيشن آفيسر وڃي ته اهو هڪڙو رواج ٿي ويو اسان وٽ ۽ ان ۾ ٻارن کي ٻار ويٺا آهن سامهون جن جن جا مسڪين مائٽ پنهنجي ٻارن کي اسڪول ۾ موڪلين ٿا ته اهي اتي وڃي ٻار پنهنجي تعليم پرائن ته اتي ٻه ٻه پيريڊ جيڪي آهن ٻارن جا بند ۽ اتي اسان هڪ ٻئي جي خوشامد منجهه اسين اتي تقريبون پيا رکون ته منهنجي چوڻ جو مقصد اهو آهي ته اسان انهي خوشامدي جيڪو اسان جو جيڪو ڪلچر آهي ٻئي کي خوش ڪرڻ وارو ۽ ان ۾ اسان جي ثقافت جي کي آئون نٿو سمجهان ته ڪو ان ۾ ڪو لوڏو آهي يا ڪو نقصان آهي منهنجو مقصد اهو هو ته ان خوشامدي ڪلچر کي بند ڪجي ۽ توهان جا اسان جا ڪلچرل ڏينهن آهن اسان جا الاهي ٻيا ثقافتي ڏينهن آهن لطيف جا ڏهاڙا آهن بلا شڪ ان ۾ توهان اجرڪون ٽوپيون پائي اچو آئون چوان ٿو ته استاد سنڌي ٽوپي پائي اچي ڪلاس روم ۾ ويهو مونکي اسان لاء فخر جي ڳالهه آهي في اسان جون جيڪي ڀينرون جيڪي ٽيچرز آهن اهي جيڪي اجرڪون پائي اچي پنهنجي ٻارن کي پڙهائين ته اسان لاء خوشي جي ڳالهه آهي ٻارڙا جيڪڏهن سنڌي ٽوپي اجرڪ پائي اچي ويهن ته اها خوشي جي ڳالهه آهي پر جيڪي آفيسر اچن ۽ بالا آفيسر اچن انهن کي اسڪول جي انتظاميا چندو ڪري ٽيچرز کان ٻارڙن کان چندو وٺي ۽ انهن لا تحفا گڏ ڪري انهن کي تحفا ڏيڻ انهن تي گل اڇلڻ اها ڳالهه مون کي سمجهه ۾ نه آئي آئون ڪيئن ٿو ٿي سگهان سنڌ جي ثقافت جو يا سنڌ جي ڪلچر جو مخالف اڄ مون مون ڏٺو ويٺي ته هڪڙا عجيب پڙهيا لکيا ماڻهو ڪي آئين جي تشريح ويٺا ڪن ڪي ٻيون شيون کڻي پيا بيان ڪن ڪنهن به عمل جي ان جي ايڪٽ کي ان جي نيت کي سمجهو وڃي ان جي اسپرٽ کي سمجهيو وڃي ان جي غلط تشريح ڪرڻ ۽ غلط انداز ۾ ان کي بيان ڪرڻ آئون نٿو سمجهان ته اسان جي معاشري کي سنڌ جي تاريخ کي تهذيب کي ثقافت کي ڪو ان سان فائدو پڄندو جيڪو ماڻهو موهن جي دڙي جي 5000 سالا پراڻي پرنٽ کي سرڪاري طور تي ريڪگنائيز ٿو ڪرائي ۽ يونيسڪو ۾ ان اجرڪ کي پريزنٽ ٿو ڪرائي وڃي اتي ته هي هي ڪنگ پريسٽ کي پاتل اجرڪ آهي اهو چاهيندو ته اجرڪ ۽ ٽوپي تي پابندي لڳي. يار آئون حيران آهيان ان ڳالهه تي. اسان تن جي سڄي زندگي جنگ وڙهي آهي پنهنجي اجرڪ ۽ ٽوپي جي شان ۽ مان جي پر آئون چوان ٿو تنهنجو غلط استعمال خوشامد لا پنهنجي آفيسرن تي جيڪو اچي ٿو ڪنهن جي پوسٽنگ ٿئي ٿي ڪنهن آفيسر جي توهان ڏسو ڪنهن هيڊ ماستر جي روٽين جو ڪم آهي پوسٽنگون ٿينديون رهنديون آهن ان جي پوسٽنگ ٿئي ٿي ان اسڪول ۾ اچي ٿو ته سڄي ٻارن کي بيهاريو وڃي ٿو اتي پوء چندو چندا ڪري اهو پئسو جيڪو اسڪول جي تي خرچ ٿيڻ کپي ٻه رپيا اڳي ئي اسان جي اسڪولن جي حالت بهتر ڪونهي اسان کي اهو ٺيڪ ڪرڻ جي ضرورت آهي اسين انهي غير ضروريات ۾ جيڪڏهن اسان وينداسين وقت وڃائينداسين ته آئون نٿو سمجهان ته ان سان ڪو فائدو ٿيندو آئون ته اجرڪ ۽ ٽوپي ته اسان جي شان ۽ مان آهي ۽ اسين فخريا طور تي پايون ٿا آئون چوان ٿو ته جيڪي اهي ماڻهو چون ٿا ته اجرڪ ۽ ٽوپي تي پابندي لڳي آهي اهو غلط تشريح ٿي آهي مهرباني ڪري ان غلط تشريح کي ان نموني سان نه بيان ڪيو وڃي اهو نه ڪو ٻارن جي حق ۾ نه ڪو ثقافت جي حق ۾.